ምራት ሐርሳም ራይ መጥየ አንዱ ያነ ደብረ ኃይላይ ባል ቡፍሊ ደማ አዳውሰት ባል ታጎት አውሊው ግን ብዙ ጥቃት ወጽህና ንብረትናት ወሲዶ ዕርናት ሐዲረት ሐሪዶም መሳርዕናት ነዲዱ ከዚ ግን አህና በስተፈላለየ መልከ መሳርሕ የለይ መብራት የለይ ከዚ እንዲያም ደማ ውዝዋን እዚ ኮረና እንዮ ብላዕሊ ዘለዉ መርሕቲ እውን ፅልኹም ኣክውዎም እዮም ዝብሉ ላብ ሓደ ገታስ እስከዕ 200 ህዝቢ ኣብ ሓንቲ ክፍሊ ይተኣከቡ እዮም ዝብሉ ዘለዉ ማስክ ልበሃል እውን የለን ማስክ ልበሃል ሰላም ከመይ ትፀንሑ ዝኸበርኩም እተኸታተልቲ መደብና ንሎም እውን ከም ልሙድ ሓደሽትን ሓፀርቲ ዜናትን ሒዘ ቀሪበ ኣለኹ ክሳብ መወዳእታ ክትከታተሉኒ ብኽብሪ ይዕድም ፈለማ ቀንዲ ቀንዲ ኣርስታቱ ክቡር መራሒ ዓባይ ሃገር ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ምስ መራሕቲ ወፃ ሃገራት ዕውት ዝርርብ ኣካይዱ ፋሽቲ ኣብዪ ኣሕመድ ካብ ዞባ ወላይታ ካብ 20 ክሳብ 50 ሽሕ ሓደሽቲ ሰራዊት ሓቲቱ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ይወፃሎ ዝብል ናይ ባንዳታትን ጸላእቲ ህዝቢ ትግራይን ወረ ምዃኑ ተሰሚዑ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ጄፈር ፍሊትማን ናብ ሃገራት ማእኸላይ ምብራቕን ኬንያን ጉዕዞ ጀሚሩ ዝብሉን ካልኦትን ናባኹም ከብሎም ላይክ ሼር ኮሜንት ከምኡውን ሳብስክራይብ ብምግባር ቤተሰብን ክትኾኑ እንዳዓደምኹ ናብ ዝርዝረ ይክሰግር ዜና ብዝርዝር ክቡር መራሒ ዓባይ ሃገር ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ምስ ክልተ መራሕቲ ወፃ ሃገራት ዕውት ናይ ስልኪ ዝርርብ ኣካይዱ ኣብ ዝሓለፉ 10 መዓልታት ጀግና ምክልኻል ሰራዊት ትግራይን መራሕቱን ኣብ ገምጋምን ቅየሳ ቃልሲ ትግራይን ከም ዝቐናዩ ይዝከር ኣብዚ ዓሚቕ ምክክር ብርክት ዝበሉ ሓሳባት ከም ዝተለዓሉን ከም ዝፀደቑን ተሓቢሩ ካብዞም ዝፀደቑ ውሳናታት እንትንርኢ ንዓና ንፈተውቲ ቃልሲ ትግራይ ክንፈልጦም ዝግብኡናን ዓቕሚ ሰራዊትና ኣበይ ደረጃ ከም ዘለዉ ንምፍላጥ ዝኣክል እምበር እቶም ዓበይትን ወሰንትን ጉዳያት ንቓልሲ ከተዓነቕፉ ስለ ዝኽእሉ ከም ምስጢር ክተሓዙ ስለ ዝግብኦም ናባኹም ከብሎም ከም ዘይኽእል ኣቐዲመ ክገልጽ ይፈቱ እቶም ንዓና ዝምልከቱ ሰራዊት ትግራይ ኣብዚ ሕዚ እዋን እኹል ዓቕምን ምድላውን ከም ዝወድአን ሓዱሽ ሰልጣኒ ተረኺቡ ኢልካ ምግፋጥ ደው ከም ዘበለን ኣፍሊጡ ሰራዊት ከከም ትምህርትን ተውህቦን ብምዳብ ከም ዝጀመረ ምፅላቕ ሕጊ ኣብ ልዕሊ መራሕትን ሰራዊትን እዚ ክበሃል ከሎ ሓደ ሰራዊት ትግራይ ከም ዝደለዮ ናብ ከተማን ካልኦት በዘይ ፍቓድ ምንቅስቓስ ከም ዘይኽእል ጥሕሰት ሕግን ትፍፅም ናብ ቤት ማእሰርቲ ከም ዝወርድን ኮታስ ናብ ስሩዕ ቃልሲ ሕጊ ከም ዝኣተውን ጸላኢ ሓፂር እዋን ካብ መሬት ትግራይ በንቂሩ ዘውፅአሉ ሓዱሽ ናይ ቐልሲ መስመር ከም ዘውፅአን በዚ ኣጋጣሚ ካብ ዝስረኩም ይፈቱ ብተወሳኺ ነዞም ኣብ ላዕሊ ዝገለጽኹም ዓወታት መእሰሪ ዝኾኑ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ምስ ክልተ መራሕቲ ወፃኢ ሃገራት ቃልሲ ትግራይ ኣብ ዘማዕብሉ ጉዳያት ዕውት ዘተ ከም ዘካየደ ተሓቢሩ ምስ መን ብዛዕባ እንታይ ኣበይ ንዝብል ኣብ ውሽጥና ይፅናሕ መስመር ህዝቢ ዝሓዘ ኩሉ ግዜ ምስ ተዓወተ ትግራይ ትስዕር ናብ ቀጻሊ ዜና እንትንሰግር ፋሽስት ኣብዪ ኣሕመድ ካብ ዞባ ወላይታ ካብ 20 ክሳብ 50 ሽሕ ሰራዊት ክወሃቦ ሓቲቱ ሰራዊት ፋሽስት ኣብዪ ኣሕመድ ኣብዚ ሕዚ እዋን ብምኽንያት ኩናት ትግራይ ካልኦት ወረርትን ሰራዊቱ ናብ ዜሮ ዝበሃሉ ደረጃ ዝወረደሉ ግዜ እዩ ቅድሚ ወርሒ መናእሰይ ኢትዮጵያ ኮፍ ኢልካ ሰላማይ ትጸበ ውፃእ ተቓለስ ፀውዒት ፖሊስን መከላኸሊ ሃገር ብተደጋጋሚ ፀዊዕና ብድሌት ንሃገሩ ዝወፅእ መንእሰይ ኣይረኸብናን ኮፍ ኢሉ ብዛዕባ ሰላም ዝዛረብ ግን ብዙሕ እዩ ድሕር ምባል እንተዘይተቓሊስካ ሰላም ናብ ኮፍ ዝበልካሉ ባዕላ ክትመፅእ ኣይትኽእልን ሕዚ እውን ወስኑ ሃገርኩም ተኸላኸሉ ኢሎም ፀዊዖም ምንባሮም ይዝከር ይኹን እምበር እቶም ዝተረኸቡ ሰራዊት እውን እናወረዱ ኣብ ሜዳ ትግራይ ይቕበሩ ምህላዎም ሎሚ ድማ ናብ ዞባ ወላይታ ብምኻድ ወለዲ ደቅኹም ሃገሮም ክከላኸሉ መሪቕኹም ስደድዎም ካብ ወላይታ ካብ 20 ክሳብ 50 ሽሕ መናእሰይ ክረክብ ይፅበ ክብል ፀውዒት ገይሩ ተባሂሉ
نابكاتسالن كسمرلون زغبو حواري تانتن سغر سراويت ايرترا كاب تگراي يوصالو زبل ناي صلاي ورمخانو كلو تگراوين فتاو قاس تگراين كفلطون كاقالعون يغبا ابز حلف سومن منغست امريكا نورار ايرترا كاب تگراين كوص بزورو دقطين تزاز مسرت نيمسل ابخاوي عدغرات زنورو سراويت ايرترا نابگس ايرترا تنكساقيسو ابخاوي زلامبسا زلزعرده ابوشت تگراي زلو بانداتات سراويت ايرترا كاب تگراي وصيوناولو بفيسبوكون كالوت محوراو ميداتاتن ياكال حكم زلو تفليتو زخورهم تخاتتلتنا ازي ناي حاسوت بروپاغاندا دو كبلن حاسوت كمزخونا كفلات نمغوار ناي هاغرهم گديتاك تواصو يصوع بتوساخي بنفلات يخون بزي مفلات ازي اجندا تقبلهم بستفاليو مراخ معقنات تمحال خزلهم ابلع الهبز تگراي توساخي سقاي تفردو كمزلهم ترديهم كابزي تگوار كتقطو بسم خوخوب ميديا يتحساسو حبري تاريخي بنا لكم ناب مسكوت ميداتا تتقرو سبمويا فلما اتي حبريتا نهزب تقرأي يتاكم دو يقود إلهم كتمازنو كامزل لكم ووسيقة كحب ريفتو ناب موداتا زينان تسقر فليلوخ أمريكا جيفر فليتمان ناب هاقرات ماخلاي مبراغن كينيان قعزة جميرو فليلوخ أمريكا هاقرات كرن أفريكا جيفر فليتمان ناب هاقرات ماخلاي مبراغن كينيان قعزة كمز جمرة منيستري قدات وزا أمريكا أفليتو جيفر فليتمان كاب سوني سراسان حادن قنبت جميرو كساب كدام حموشتا سنة خلتشحن عسران حادن أبزلو قزي ناب كتري سعود عرب حورات إمريت عربن كينيان كمز بسح تغالي سنيرون اتي فليلوخ نابزن عقرات عبزا كايلو قعزو عبزوريا قدب هداسن قدايات ستا قرن افريكان كمز زارب كغلس كلو فليلوخ فليتمان مصب مزي اتن عقرات كمز زار عربن مغلسي اتي منيستر يرد اتي فليلوخ مصب مزي اتن عقرات تراخيو عب معوالة مرغان اتي زوا تخرج زغبر ذاته ككايد يكبلن كلو ابزوريا قدب هداسه زلو زي مردا نفتح كل موغنات زقبل وسمع كبصح زخل ذاته كم زكايد اتي منيستري حبيرون ابز حلف سمون اب ايتيوبيا زلو خنطات كم ز تحاسوز جلس البريزيدنت امريكا جو بايدن اتي فليلو تمليسو ناب هاغرات افريكا كم زغعز جليسو نيرون انت هنا ناي حج تخرج هاغرات ما خلا مبرا كم زخونا مجلس بيت صفات منيستري قدات وصا امريكا يا ملاخات قدرات حرس امري مفيه عمدو يا ندر حيلاي بال بفلي دم عد عوسيت بالتا غوت او ليو كن بزح تقعات وتخنا نبرتنا توسيدو عرنات حديرة حريدو مسارعنات نديدو فزيقنا احنا كال هيوتنا كنوصينا مسينا لازي اما يوين زبهال خلاي درجة بتمرتي وحاتيتنا فزوينا ننبر لنا تريد اللغات بس حزوغن اوينا ننبر لنا فزو دي مسيقن تاي خوين اني خلصر اللغة انات قبال قشا خوين المسو كال دقيقون كاب مالت درجتي هنا قلسة إنجتات لاموس أوزي سجمنا لرؤية تاك حق ذا كون ولنا يتقبل ذلهم كاو نيتوزين حبرة سب سجم نار أنا مع التو سجم لار أنا هنا توزير اليوت الحق ذا حق ذينا إنه حلف لهم لنا خاو تردي أمون بذا حلو درجتات بفينا ملكو بباستا مكرني حد حدا الواسات منصف ملو على يغن يوم صلنا له تزجدد الجدد المال قدمنا محضر لنا اسكع خزي كوا حليفكن بملو هزكن تزلع قوتي كركرك عسرينون اي رخبي زنيو تاو تاو يزلنا بمغبي يغن ولا بالواسات يغن بمدقس يغن بستفل عليه ملك مسارح يلي مبرهات يلي هذه انديام دموزوان زي كورونا نيو بالعلي زلو مرحتون صلهم اكوهم يوم زولو لا حدا اكي لا حدا قتاس سكع خلت ميت هزوي احانت كفلي تاكو يوم زول زلو ماسكل بهالون يلي ماسكل بهالون يلي خذو توزيني هزو دما او زوان زوان يد ساقط زلو هزي انحنا منن نعلي انا اكال قدية عيني اذني تفوية قن بتاذ الله تنعاقمي بتال الله تنعاقمي كاشا يقبل الله
كاو حليفو جن تقاشان نقبول لنا جن اسكع خزي توزي موصوز اللو حد حد درجتا توسنا نمتلنا نقرني هم تلو الغكا قدمي للقلس غو مزحتو يز مسألنا نقري اللي تسأقمنا جن اسكع خزي كاللي خالي ازم مقالة جن كاو نقوه موصيو مشيت نجراغا قيري مسأ ندرر كاو صمنا نوعل صمنا نرفت ويم صحيح مسألنا اللو تزوي يقال سولو خالي بمنقست جن زي التبهال ترتبهال تقورتنا نقري اللي زرخبنا أي حاجة منجست بشو منجست مسيا حنت حنتي أو زي زل الحم يستشح شو عتميتي هزوي مانم حنت نجرس كع خزي حنتنا منجست بار ردي اتبال مسأتنا نجري لا أي رخبنا تقول لنا ناس ولنا زيا نيو نيو نقول لنا نيو نيو نقول له نعلل لنا هزوي جن هزوي زي جن همت أنت كراوي تومي النيل سوي ينتعي أميني للولا نجار يا ولدي أمي تخيل يكفيلو أبزي أكفيل لسبلا لما عن ترخون درار نجني نجار خون كحشنا لا ليت سبلا بع زر خاف تحيل إيش كعاز ما خمزينا نينا بتعم عوي سجمن نينا بقول سل الرأ سجمات اللونا نعم جوجو سجم اللو حرص تتجني يقول عن كي مجوجو تتجني يقول عن كي سجم نيو نعم سل سجم نيو نعم سارح وحيت نيو نعم طعامي حطرتات النيو زحت أكل سن كل نيونا زحت قرلتات النيونا زحت نسات النيونا نسات يلا من سي يلا حراس يلا شما قل لي يلا حدا جزء يترابي نزلوا ولا زي رغم وين كرأي كالي بتعمل سجم زي تصورنا جن نبر لنا سكعد حلف لنا هم متن تجارو سكعد حلف لنا هم زين لنا سبل لنا ما زي خجلت الغال دلت سجمنا كوا حليفو لسمعنا ترخبنا لملكوتا أكل قلت يفو كردنا قدما كردنا زقبو إخلي اسمت عمتو بخال أي درجة دما لألباسات الناخدان نا منصف مهرس كاوس بيت جزا زومنا قرات اليوم فتح لنا ندلي سمعنا ترخبنا مالتي كم من قستقن اسكع خذي زي التبال حاجة زي رخبنا يلي زي التبال دقفوين زي رخبنا يا همزي اللي قلت